Je vais mettre aussi près, il faut que là. Je te mets la fois que tu mets pour eux, je vois les canaux. Je te mets en avril. Je mets trop ou 63 ans. Je mets trop, 63 ans. Tu me donnes pas la valeur. Je mets trop, comme ça. Ah, je mets ça. C'est aussi silence. صافي نديرو الطوال هذا نديرو الطوال يسمو غادي داكشي اللي بديت انا كمل عليكم وحده حنا غير انا الا سعفتيني دير المسامر في الارض غايجيك ساهل ماشي بحال انك تسمر ونشن وانت تعرف
دابا اش نديرو نديرو هكا نهبطو ولا نطلع نجيبو على الحد لحد هنا دابا جر عندي هكا دفع عندي بسم الله خصنا فيسات طوال علي فيرنا سمعتوا